ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن سىزلەرگە 2023-يىل 8-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسەڭلار، بۈگۈنكى ۋەزىيىتىمىز ب د خ يىغىنى ئاخىرلاشتى. 15 كۈن دەمدۇ، 10 كۈنمۇ داۋاملاشتى. بېيجىڭدا ب د خ يىغىنى ئاخىرلاشتى. ئالاھىدىلىكى شۇكەنكى، بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ئۆزى ئوتتۇرىغا چىقىپ بىر نەرسە دېمەي، ئۇ پارتىيە مەركىزىي كومىتېتى دائىمىي ھەيئەتلەر قاتارىدىكى دېڭ شۆشاڭ دېگەن ھەيئەت ئوتتۇرىغا چىقىپ سۆزلەپتۇ. گەپنىڭ ھەممىسى كونا گەپ، بۇنىڭغا دىققەت قىلىڭ. بىر جۈملە يېڭى گەپ يوق. گەپنىڭ ئۆزى ھەممىسى كونا سىياسەت، بىر جۈملە يېڭى گەپ يوق. زامانىۋىلىشىش دەيدىكى، بۇ زامانىۋىلىشىشنى ھازىر ھېلىقى زۇڭزى بايرىمى دېيىدىغان توقاچ بارغۇ، خەنزۇلارنىڭ توقاچى. ھازىر مەركىزىي كومىتېت بۇنى زۇڭزى بايرىمى دېيىدىغان توقاچ قىلىپ سىزىۋاتىدۇ. لېكىن بۇنىڭغا ئىشىنىدىغان جۇڭگودا ئەمەس، ھەتتا مەركىزىي كومىتېتنىڭ ئىچىدىمۇ ئىشىنىدىغان ئادەم قالمىدى. شۇنىڭ بىلەن بىللە ھازىر مەركىزىي كومىتېت ب د خ يىغىنى ئېچىۋاتقاندا، بىز سىلەرگە بىگۇيۈەننى تاپشۇردۇق. ئۇنىڭ كەينىدە يەنە ئىككى شىركەت، گەرچە چوڭ بولمىسىمۇ، ئىككى شىركەتنىڭ بىرسى بانكىدىن قەرز ئالغان پۇلغا تېنىۋالدى ياكى توختامغا خىلاپلىق قىلدى دېگەن گەپ. يەنە بىرسى ھازىر يەنە گۇمران بولۇش ھالىتىگە كىردى دېگەن گەپ. جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى. مۇشۇ ۋاقىتتا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن لېكسىيىمىزدە، مەسىلەن، لى شاڭفۇ روسىيەنىڭ، لى شاڭفۇ جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى تۇيۇقسىز موسكۋاغا زىيارەتكە كەلدى. ئەمدى موسكۋا تەرەپتىن ئېيتىلىشىغا قارىغاندا، بۇ خەلقئارا بىخەتەرلىك يىغىنى دەيدۇ. بۇ 11-نۆۋەتلىك دەمدۇ، 15-نۆۋەتلىك دەمدۇ، بۇ ئىككىنچى گەپ. بىراق ئويۇن نەدە دېسىڭىز، جۇڭگونىڭ قورسىقىغا كىرگەن جىن ھازىر ئالدىمىزدا جۈمە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى، كورېيە ھۆكۈمىتى پىرېزىدېنتى، ياپونىيە ھۆكۈمىتى ۋەزىرى، ئۈچ دۆلەت، كورېيە، ياپونىيە، ئامېرىكا ئۈچ دۆلەت باشلىقلىرى دەيۋىد لاگېرىدا يىغىن ئاچىدۇ. بۇ يىغىننى ھازىر جۇڭگو ۋاڭ ۋېنبىن، باياناتچى ۋاڭ ۋېنبىن كىچىك دائىرىدىكى كىچىك بىر چەمبىرەك دېدى. يەنە بىر نۇقتىدا ئاندىن يەر شارى ۋاقىت گېزىتى بۇ ئاسىيادا ئاسىياچە ناتو قۇرۇش دېدى. شۇنىڭدىن قارىغاندا، ياپونىيە، ئامېرىكا، كورېيە ئۈچ دۆلەت دەيۋىد لاگېرىدا يىغىن ئېچىۋاتقاندا، جۇڭگو ھۆكۈمىتى لى شاڭفۇ دۆلەت مۇداپىئە مىنىستىرىنى موسكۋاغا ئەۋەتتى دېگەندە، شۇ ئىشقا، شۇ يىغىنغا مۇناسىۋەتلىكمۇ ياكى راستلا موسكۋا چاقىرغاندەك خەلقئارا بىخەتەرلىك يىغىنىمۇ؟ بۇ تەرىپى خەۋەرلەردە ئېنىق ئەمەس، ۋەتەنداش. لېكىن كىشىلەر دىققەت قىلغان نۇقتا، تۈنۈگۈن دېدۇققۇ، مۇھاكىمىدە سۆزلەيلى دەپ، ھازىر باشقا دۆلەتلەر ۋە ياكى دۇنيادىكى سىياسىي ئادەملەر شۇنىڭغا دىققەت قىلدىكى، لى شاڭفۇ بۇ يىل 4-ئاينىڭ 16-كۈنى موسكۋانى بىر زىيارەت قىلدى. ئارىدىن 4 ئاي ئۆتكەندە، بۈگۈن 8-ئاينىڭ 14-كۈنى يەنە موسكۋاغا كەلدىڭ. بۇ يەردە نېمە ئىش بار؟ ئەمدى بۇ خەۋەرنى يازغۇچىلار يەنە نېمە دەيدۇ دېسە، روسىيە، جۇڭگو بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرىدۇ دە. بۇ مۇمكىنلىك قانچىلىك، ۋەتەنداش؟ ھازىرقى دۇنيادا كىم روسىيە بىلەن بىرلىشىپ، كىم جۇڭگو بىلەن بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرىمىز دەيدىغان گەپنى ئېغىزدىن چىقىرالايدىغان ئىش بولامدۇ؟ ۋە ياكى مەن تولا ئاشۇرۇۋەتتىممۇ، بۇنى بىلمەيمەن، ۋەتەندىشىم. ھازىرقى دۇنيادا مەيلى روسىيە، مەيلى جۇڭگو بىر گۇرۇھ ياكى بىر ھەمكارلىق، ھەربىي ھەمكارلىق، باشقا سۈپەتتىكى ھەمكارلىقلار، ھەمكارلىشىشلار ئاساسىدا بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرىمىز دەيدىغان مۇشۇنداق بىر شوئارنى ئوتتۇرىغا چىقىرالامدۇ؟ گەپ مانا ما يەردە، ۋەتەنداش. ھازىر بۇ لېكسىيىمىزدە، مەسىلەن، ب د خ يىغىنىدا تىلغا ئېلىنغان ئاجايىپ بىر نۇقتا نېمە دېسىڭىز، ب د خ يىغىنى تاماملاندى. ھېچقانداق چارە-تەدبىر يوق. ياكى يۇقىرىدا ياكى تۆۋەندە ئامېرىكىغا قارشى تۇرىدىغان، ئامېرىكىغا تاقابىل تۇرىدىغان، ئامېرىكىنى تەنقىدلەيدىغان يۇقىرىقىدەكلا پەقەتلا كىچىك ناتو قۇرىسەن دېگەندىن باشقا ھېچقانداق گەپ يوق. بۇ ھەيران قالىدىغان ئىش، ۋەتەنداش. دېمەك، ب د خ يىغىنى ئامېرىكا توغرىسىدا. نېمە توغرىسىدا؟ مەسىلەن، 8-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش. نېمە توغرىسىدا؟ مەسىلەن، 8-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن قەرەللىك بومبا جۇڭگو رايون دائىرىسىدە جۇڭگو ئۈچۈن ئەمەس، ھەتتا پۈتۈن دۇنيا ئۈچۈن قەرەللىك پارتلايدىغان بومبا. بۇ سۆزنىڭ مەنىسى شىركەتلەر، ئىقتىساد ۋە ياكى بازار ۋە يا پاي چەك بازىرى ۋە ياكى باشقا ئىقتىسادتىن ھالقىغان يەنە باشقا ئىشلاردا جۇڭگودا پارتلاش يۈز بېرىدۇ. ھۆكۈم، پارتلاش يۈز بېرىدۇ. قەرەللىك بومبا دۇنيا ئۈچۈن خەتەرلىك، جۇڭگو ئۈچۈن خەتەرلىك. دېمەك، بۇ 8-ئاينىڭ 9-كۈنى مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، 8-ئاينىڭ 10-كۈنى پىرېزىدېنت جو بايدېن دېدىكى، جۇڭگو قەرەللىك بومبا. ھازىر سېلىشتۇرساق، ب د خ يىغىنى ئاخىرلاشتى. سەن قەرەللىك بومبا توغرىسىدا ئىككى، ئۈچ ئېغىز گەپ قىلالمىدىڭ. سەن مەبلەغ سېلىشنى چەكلەش توغرىسىدىكى مەمۇرىي بۇيرۇق توغرىسىدا بىر، ئىككى ئېغىز، ئۈچ گەپ قىلالمىدىڭ. ئەمما پىرېزىدېنت جو بايدېن مۇشۇ ئىشلارنى ئېلان قىلىپ، مۇشۇ بۇيرۇقنى ئېلان قىلىپ، شۇ كۈنى دۆلەت مەجلىسىگە يوللىغان خېتىدە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ھالەت، جىددىي ھالەتكە كىردى. دېمەك، بۇ ئامېرىكا تەرەپتىكى تەييارلىق، سەن تەرەپتە ھېچنېمە يوق. دېمەك، بۇنىڭ ئۆزى تەن ئېلىشما؟ بۇنىڭ ئۆزى ماقۇل دېيىشما؟ يا بۇنىڭ ئۆزى ھوشىمىزنى تاپتۇق، ئەنە توغرا يولغا چىقىپ ماڭايلى دېيىشما؟ جۇڭگولۇق ئۈچۈن ئېيتقاندا زادى نېمە؟ مەسىلەن، مۇشۇ ئارىلىقتا مۇشۇ تۆت كۈن ئىچىدە تەيۋەن تەرەپ تەيۋەن بوغۇزىنىمۇ ئالاقچالاق قىلالمىدى. ياكى ئايروپىلان چىقىرىپ، ياكى ئايروپىلان، پاراخوت ئەۋەتىپ دېگۈدەك ئىش قىلالمىدى. مۇشۇ جەرياندا. ئۇنىڭدا ئەۋۋەلقىسى ھېساب ئەمەس دەپ تۇرايلى، ھېسابتا قويۇپ تۇرايلى. مۇشۇ ئۈچ كۈن ئىچىدە شۇ ئىشنى قىلالمىدىڭ. باياناتچى ئوتتۇرىغا چىقتى دېگەن گېپى پەقەتلا كىچىك گۇرۇھ ئۇيۇشتۇرۇش، قارشى تۇرىمىز، قەتئىي قارشى تۇرىمىز. كونا گەپ. سەل بۇ يەردىكى ئۆزگىرىش ئەمدى نېمە؟ مەسىلەن، لى شاڭفۇ موسكۋاغا باردىلا ئەمەس، موسكۋادىن يا نېمە تەلەپ قىلماقچى؟ موسكۋا بىلەن نېمىگە ياراشماقچى؟ نېمە شېرىكچىلىك، نېمە ھەمكارلىق؟ بۇ مۇمكىنمۇ؟ مۇمكىنلىك دەرىجىسى قانچىلىك، ۋەتەنداش؟ ھە، مۇشۇنداق ۋاقىتتا بىر نەرسە ئەسلەيدىغان يېرىمىز يەنە نېمە دېسىڭىز، ئارىلىقتا مۇشۇ تۆت ئاي ئىچىدە، مەسىلەن، 3-ئاينىڭ 20-كۈنى رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يۈگۈنۈپ ئولتۇرۇپ، يۈكۈنۈپ ئولتۇرۇپ، پىرېزىدېنت ۋە رەئىس شى جىنپىڭنىڭ نېمە دېگەنلىكى سىز بىزگە نامەلۇم. بىراق شۇ ئىش ئاخىرلىشىپ، ئەمدى، رەسمىي ھالدا رۇسىيە فېدېراتسىيىسى باياناتچىسىنىڭ بايانات ئېلان قىلىپ، 10-ئايدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلىپ، مۇشۇ جەريانلارغا بىرلەشتۈرۈپ، 3-ئاينىڭ 20-كۈنى رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشى، 4-ئاينىڭ 16-كۈنى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇنىڭ موسكۋانى زىيارەت قىلىشى، ئەمدىلىك 8-ئاينىڭ 14-كۈنى يەنە لى شاڭفۇنىڭ موسكۋانى زىيارەت قىلىشى. ئوتتۇرىدىكى باغلىنىشلارنى تەھلىل قىلساق، بىر نەرسە ئىزدەپ تاپالايمىزمۇ، ۋەتەندىشىم؟ لېكىن بىر جىددىيلىك. بۇ يالغۇزلا دەۋىد لاگېرىدا ئېچىلىدىغان ئۈچ دۆلەت باشلىقلىرى يىغىنىغا قارىتىلغانلا ھەرىكەت ئەمەس. لى شاڭفۇنىڭ موسكۋاغا بېرىشى شۇنىڭغىلا قارىتىلغان ھەرىكەت ئەمەس، ۋەتەنداش. بىراق بۇ يەردە كۆرۈۋاتقىنىمىز، ھازىر لى شاڭفۇ موسكۋاغا كەتتى، ب د خ دە ھېچنېمە يوق. ب د خ دە يېڭى سىياسەت يوق. ب د خ دە يېڭى تەدبىر يوق. ياكى بۇ يەرگە بىرلا ئالاھىدىلىك كۆرۈنۈش بۇ سىياسەتنى، مەسىلەن، يۇقىرىقىدەك رېنبېرباۋ، شىنخۇاشيا ئېلان قىلىۋاتقان زامانىۋىلاشتۇرۇش، ئۇ قىلىش، بۇ قىلىش دېگەن سىياسەتلەرنى ئەسلى رەئىس شى جىنپىڭ ئۆزى ب د خ يىغىنىدىكى ئېلان قىلىشى كېرەكتى. پەرق پەقەتلا دېڭ شۆشاڭ دېگەن ئادەم. ياكى يەتتە چاڭۋېينىڭ بىرسى، يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى. شۇنىڭ ئېلان قىلىشىدىن ئىبارەت. مۇشۇ پەرقتىن باشقا ئالمىغاندا، ۋەتەنداش، PDH ياكى جۇڭگو كومپارتىيەسى نېمە ئويلىدى، نېمە قىلماقچى، بۇنىڭ ئۆزى بىر گەپ دەيلى. لېكىن ئۇنىڭ يېقىندىكى سىياسىتى توغرىسىدا سىلەرگە تاپشۇردۇق. مەسىلەن، پۈتۈن مەملىكەت بويىچە جاسۇسلۇققا قارشى تۇرۇش. بۇ ھەرىكەتنىڭ مۇددىئاسى زادى نېمە؟ بۇ بىر ئىجتىمائىي ھەرىكەتمۇ؟ شۇ باھانىدە يەنە گۇمانلانغان ئادەملەرنى قولغا ئېلىشمۇ؟ مەسىلەن، ھازىر دوختۇرلار تېببىي ساھەدە تۇتتى. قولغا ئېلىش، تەكشۈرۈش، ئۇ دېگەن باشلاندى. ھازىر بۇ ھەرىكەتنى 20 يىللىق ھەرىكەت دېدىم ياكى 20 يىلدىن كېيىن باشلانغان ھەرىكەت دېدىمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ھازىر دوختۇرلارنىڭ بەزىسىنىڭ 32 ئېغىز ئۆي، تۈنۈگۈن ئېيتتۇق، 16 كىلوگرام ئالتۇن، يەنى 16 مىليون پۇلنى نەچچە ۋاقىت ئىچىدە خەجلەپ بولغان دوختۇر دېگەنلەر بىر تۇتاش كەينى-كەينى قولغا ئېلىندى. بۇنىڭدا جۇڭگو زىيالىيلىرى نېمە دېدى دېسىڭىز، ھەرىكەت باشلاش، كومپارتىيە ھاكىمىيەتنى قوغداپ قېلىش، بۇنىڭ ئۈچۈن پۇل تېپىش، پۇل تېپىش، مۇشۇ تېببىي داۋالاش ساھەسىدىكى خىيانەتچىلەرنى تۇتۇپ، قولغا ئېلىپ، ئۇنىڭ قولىدىكى پۇلنى يىغىشتۇرۇپ ئالالايدىغان بولسا، 10 تىرىليوندىن 15 تىرىليونغىچە دۆلەت خەزىنىسىگە پۇل كىرىدۇ دەيدۇ. دېمەك، خىيانەتچىلىك شۇ دەرىجىگە يەتكەنمۇ؟ دوختۇر، تېببىي داۋالاش ساھەسىدە خىيانەتچىلىك شۇ دەرىجىگە يەتكەنمۇ، ۋەتەنداش؟ ھە، بۇنى سىز، بىز بىر نېمە دېيەلمەيمىز-دە. ئاشۇ تەرەپتىن كەلگەن خەۋەرنى ئاڭلاپ، شۇ خەۋەر ئۈستىدە ئاندىقكەن، ماندىقكەن دەيمىز، قوشۇمچە تەھلىل قىلىمىز، باشقا تەرىپىنى بىلمەيمىز-دە. دوختۇرلار ساھەسىدىكى زىيان، ئاندىن يەنە بىر ماقالىدە بۇ ئىككىنچى قېتىم، ئىككىنچى نۆۋەتتە ھېلىقى ئىجتىمائىي پەن ساھەسىدىكى ئالىملار زىيالىيلارغا زەربە بەرگەندىن باشقا، ئەمدى دوختۇر، تېببىي داۋالاش ساھەسىدىكى زىيالىيلارغا زەربە بېرىش. ئاندىن قوشۇمچە يېڭى سىياسەت دېسىڭىز، مانا چىققان سىياسەت نېمە ئىكەن دېسىڭىز، چوڭ، كىچىك خۇسۇسىي كارخانىلار، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، بۇ كارخانىلاردا پارتىيە گۇرۇپپىسى قۇرۇش، داڭجىبۇ، پارتىيە گۇرۇپپىسى قۇرۇش. بۇ بۈگۈنكى شوئار ئەمەس، ۋەتەنداش. بۇ 30 يىل، 40 يىل بۇرۇنقى شوئار ئىدى. ھازىرغىچە ئىشقا ئاشۇردىمۇ، ئاشۇرمىدىمۇ بىلگىلى بولمايدۇ. بۇ ئارقىلىق خۇسۇسىي شىركەتلەرنىڭ مالىيەسىنى كونترول قىلىش. دېمەك، ھازىر ئومۇمىي جەھەتتىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاۋۋالقى داھىيسى دېڭ شياۋپىڭ مۇقىملىقنى تۇتقا قىلىپ، ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرۇش دېگەن سىياسەت بىلەن 10 يىل، 20 يىل ياشىغان بولسا، ئەمدىلىكتە رەئىس شى جىنپىڭ دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى تۇتقا قىلىپ، قوشۇمچە ئىقتىساد بىلەن شۇغۇللىنىش دېگەن سىياسەتكە ئۆزگەرتكەندىن قارىغاندا، ھازىر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بۇ دۆلەتنىڭ بىخەتەرلىكى جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن مۇھىم بولۇپ قالدى، رەئىس شى جىنپىڭ ئۈچۈن مۇھىم بولۇپ قالدى. ھاكىمىيەتنى قانداق ساقلاپ قېلىش ھازىر جۇڭگو كومپارتىيەسىگە ئەڭ مۇھىم كۈن تەرتىپ بولۇپ قالدى، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن خۇلاسىلىدۇق، سىلەرگە نېمە دېدۇق؟ پىرېزىدېنت جو بايدېن دېدىكى، قەرەللىك بومبا پۈتۈن دۇنياغا، ئاگاھلاندۇرۇش دۇنياغا. جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش ھەم پۈتۈن دۇنياغا ئاگاھلاندۇرۇش قەرەللىك بومبا. مەبلەغ. جۇڭگوغا سالىدىغان مەبلەغنى چەكلەش. جۇڭگوغا ئەۋەتىلىدىغان، يوللىنىدىغان پەن-تېخنىكا نەتىجىلىرىنى چەكلەش. بۇ ئاخىرقى ئۈندەش، ئاخىرقى توختاش، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدىكى يېڭى بىر دەۋرلىك ئۆزگىرىشكە. بۇ ئۆزگىرىشنىڭ قانداق ئىكەنلىكىنى ھازىر سىلەرگە ئېيتىپ بېرەلمەيمىز. يېڭى بىر دەۋرلىك ئۆزگىرىش دەۋرىگە كىرىدىغانلىقىنىڭ بېشارىتى ئەمەس، سىياسەت ئېلان قىلىش، خەلقئارا سەۋىيەدە، خەلقئارا تەرتىپ ئىچىدە سىياسەت ئېلان قىلىش دېسىڭىز بولىدۇ. ئامېرىكىنىڭ جۇڭگو تاشقى سىياسىتى جۇڭگوغا قاراتقان شۇ يەرگە كەلدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش.